ایندی بیر بونلار بیکار قالیب، قهوه‌ده بیتلنیرلر. سیزه بیر دعا لازیمدیر بوردا. اوجادان بیر دنه بیر اوجا سسینن آمین دئیه‌جکسینیز. الله بو جور عرشه‌خانا، قبیرقازان، مرده‌شور، داواخانا، دؤکتور، بیمارستان، ایینه ووران، الله هامیسینی بیکار قویسون. بیز دئیک بیکار قویسون، آمما 6 آی نوبه وئریرلر، بالا. ایندی چوخ چتیندیر، چوخ ها. الله سیزین وجودونوزا دیمه‌سین، مریضای مسلمینه تئزلیکله شفا عنایت ائله‌سین. چوخ چتیندیر. الی بویدا گئییر دؤکتور مطبینه. ای وای، آی دؤکتور، اؤلدوم. گئچ اوزان گؤروم. خوش گلمیسن. او بیلی هایدان یاپیشمیسان. باخیر دئییرسن، فتقین وار، عمی. ائله بیر ته‌یه‌نین پنجه‌نی توتاسان دا، فتقین وار. نه ایش گؤره‌سن؟ والله، دئدی، کیربیت کارخاناسینین ایشلری. من بیمه‌یه باخمارام، والله. 60 مین عمل پولوندور، 40 مین مریضخانا خرجیندیر. عمل اوتاغینین دا هر شئیین اؤزون آلاجاقسان. بتادین، بخیه، چسب، سوند، سرم، دؤکتوره شورت، کراوات، زیرکؤینک. مریضخانانین بیر دنه تختی ایله ملحفه‌سی قالیر. اونون دا گئجه‌سینه 10 مین آلیرلار دا. یا گرک فرشی ساتاسان، یا وام گؤتوره‌سن، یا اوزاناسان، اؤله‌سن. هه، بابا. ایندی مریضخانادا بیر دنه مریض یاتیرتماق، زندانی ائویندن زندانینی چیخارتماق چوخ آساندیر. تا ناخوشو یاتیداسان. بیکار قالیبلار، بیتلنیرلر. بیر نفر گلیب ایندی بیر او عرشه‌خان تاپا، هامانچیلاردیر. اؤلن کیمدیر؟ کنکان قولو، بیچاره قولو، دول چکنده داش دوشوب باشینا. سونرا ماشاءالله. ماشاءالله. هه. ایندی بیر او عرشه‌قولونون باجی اوغلوسو گلیب، ایندی عرشه‌خان تاپا، ائله همانکیلاردیر. گئییب قهوه‌یه. قارداش، بورادا قرآن اوخویانلاردان کیم واردی؟ او قرآن اوخویان دئییر، «دور آیاغا توت، اؤلوسو اؤلوب.» آدامین اؤلوب. داییم اؤلوب. داییم اؤلوب. داییم اؤلوب. داییم اؤلوب. ائله بیزه ده بو نه آغلاماق وار. هله بو قهوه‌دیر، گؤر مسجدده نئینیه‌جک بو؟ پیس گؤهدمینی بیر آز آمپرینی آلیبلار آشاغییا، گل اوتور. اولسون، سن ده اؤله‌سن. الله رحمت ائله‌سین، جانین قوتولوب، نوبه سنه ده، یا، اوتور گؤروم ایله. بیر چای شمدی سوره وئر، ایندی بوینون اووورلا یازیغین. قارداش، نئچه وئره‌سن، بیز 2000-ه گئدیrik، 3000-ه گئدیrik. داماردا قان یوخ کی. ائله 2000-جی جهنمدن. نییه، نه خبردیر؟ ائششک ده آلیرلار. فعله نئچه ایشله‌ییر؟ یا دا بونلارینکی فعله حسابی دئییل، ساعاتدیر. 2 ساعات، یاریم، 18. آره. او یان بو یان ظلم شخصی کسیبلر 600 تومنه. هه. 100 تومن قرآن پایلایان، 500 اوخویان. مسجد، آدرس، منبع، قوشخانا سئلابی، لوط ابراهیمین دالی، اسماعیل باققالین باشی، ائششک بایرامین ائوینین دالی. اویا گئدن گرک کؤمه‌یه قویا، اننده خلاص ائله‌یه. قیشدا آدام اوردا ییخیلسا، استانداری قاباغیندا دورا آیاغا. مسجد، چای وئرن اؤزلریندن، باشماق سورتدورن اؤزلریندن، چای وئرن، چای بوشالدان، مسجدین ده میجورونا ایش قالماییب، او دا خیابانین او الینده کاهی ساتیر. مسجده گلنلر، لب، لب، پخله. پارک ائله‌دی مسجدین قاباغینا، گئتدی سن. مسجددن چیخانا کیمی پخله‌لرین یاریسی محله اوشاقلاری یئدی قوتولدو. ماما سوپورگه، سر سوپورگه. 50 دنه سوپورگه قویدو مسجدین قاباغینا، مسجددن چیخان بیرین وورور قولتوغونا. 12 دنه سوپورگه قالیب. کؤنه میس‌میسی اولان گوگومیشی میمونجوق اولان. گئتدی چایا. بیر دنه سوپورگه‌چی گلدی، توز اوستدن گلیر، ائله یئر کؤکو پالتایلا اینینده. او قیرمیزی پالتایلا. چرخی ساخلادی مسجدین قاباغیندا، قیفیللادی، زینجیرله‌دی. سوپورگه‌نی ده باسیب چرخین تنه‌سینه. گیریب ایچری. اولان دئییرلر مشدقلی اؤلوب. دئییر، هه، دولدو گووه‌جینه. داییم قالدی داش آلتدا، اوی. او دا قوشولوب اولایا. مشدقلی، ماللارین طوله‌ده قالدی، اوی. هه. هه. هئچ بیلمیر کیم گلیر، کیم گئدیر. مسجدده آدام یوخ کی، بالا قول قوی اوینا. دومان توستو، موشلوکلر چیخیب، ائشمه توتون. منبر گؤرسنمیر. بو دا اوخویانلاردیر. گؤرورسن، یاواشدانا اوزون توتوب قولağین دالیندا یوخلاییب. ولمن نزل فقالوا ولا الزاوية وبها يعلم ولا وكانوا إما گده حیانی قاشینماز. بو دا او فاتحه وئرندی. ائله بیر 10 کیلو قان آلیبلار. هئچ او فیرینان دئمز. ائله آغزین بیر دولاندی. تهه. تهه. و زوالذین. شام نه وار؟ اوخویان دئییر. قرآن پایلایان دئییر. سن اؤلمه‌یه‌سن، هئچ 600-و ده وئرمه‌یه‌سیلر هئچ. چیخاندا دا وورارلار، گؤت‌باش اولاسان. ائله یئره ایلیشمه‌میسن. الله، بیر صفحه چؤندو. شام یوخدور. والذین عذاب الیم. جهنم النار بما منافقون ولا کافرون. گؤر نئچه یوک چاتیر بیله‌سینه، باخ، مشدقلی. کافر، منافق، عذاب شدید، جهنم. اؤز فامیللریندن نقل قول ائله‌ییرلر. مرحوم مشدقلینی یوخودا گؤروبلر. بروت چؤلونده آیاق‌یالین تومانچاق، باش آچیق. قریدلر قووالایمیشلار بیله‌سین. دئییر، بیلیرم، بورجلولاردیر، دائم آختاریرلار. ائله قولو، آی دایی! بئله تهه. گؤرورم ائله غم وار، قوی بیر بیت اوخویوم. ائله 600-ه بوندان چوخ اوخومازلار. دئییر، مشدقلی، آلتیوا پالاس، اوستووه گئجیم. سنین کیمی مرحومون یاپیشیم کفنیندن، بندینه چئزیم. یانان قبریوه قوربان. تهه.